بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگتاں، ما مختا شار ڈسوں کہ شے چینل ءِ پروفائل پکچر یا مونوگرام یا گوشوں یا وتی پکچر ءِ سمبل یا نشان ءِ فوٹو شا چھیں رازنے جوڑنے لائے اور چھیں رنگا لائے، آئی متعلقہ شار ڈسوں۔ کلاں شے پیشا اگر شا مئے چینل پروانہ بلوچ سبسکرائب نہ کثوت، مئے درخواست ہیں یا سبسکرائب کنے اور بیل آئیکن چکا کلک کنے، مزید ویڈیو تائے بلاں شے تکا پجوں۔ اگر شا سنگت پکسل لیبا ڈاؤن لوڈ کثگا ات شے پلے اسٹورا، ٹھیک ہے۔ اگر پلے اسٹورا شے ڈاؤن لوڈ چی کثگا نیسی، گڈا پکسل لیبا برسیں پلے اسٹورا شے ڈاؤن لوڈ کنے۔ ایشیں پکسل لیب ہیں ایک اور تما، اے مئے گرا اولا ڈاؤن لوڈ ہیں۔ لہذا ما اے اوپن کثو، اے اوپن کثگا گونی کا ایش کہ مئے گرا اے ڈیزائن آڑتو سامڑا رہے۔ ایرگیں سکرین فیس شے گرا کث۔ اے سکرین ریکارڈر کتری، ریکارڈنگ کتری بنا کنو۔ ٹیکسٹ، نیو ٹیکسٹ چکے، نیو ٹیکسٹ ڈیلیٹ کنو۔ پہلا پہلا ما ایش کہ سیمی آپشن نے ما ایش کلک کنو۔ ایش چکا ما کلک سے ما ایش کہ رنگ داں، رنگ سبز ہیں دونی۔ ایک ہرگی کلر ہوں، شیری گریڈینٹ، گریڈینٹ مکس ہیں کلر ہوں۔ شا ایش کہ مئے دوستاں سنگتاں سبزیں رنگ نیما کنے۔ سبزیں رنگ ءِ بیک گراؤنڈ سوکھے بی۔ اے سبزیں رنگ نیما بیثو۔ نی ما کرگا پلس ءِ نشان چکا چتو، پلس ءِ نشان ءَ شے آتکو مئے گورا بنا شیپس، ما شیپ زڑتگوں۔ اے شیپسانی نیما شا کوئی بھی ہرگیں شیپ ایک زیرے، آ شا شیپ ءَ زڑتا کنے۔ نی ما شیپ اے زڑتو ایشیں مئے گورا اے شیپ ہیں دا، ایشی ما جوڑ نگو شے ہر پلا چکونے۔ تی ایشی نیما کوشش چی نے۔ چک گئے ہر پلا شے۔ ہاں، اے ما شیپ چک سو، ایش کہ شے ما ایف سی اوشت لائیں تو، اے شیپ چکا ما ترسو جسو، ایشی ما نکنو کاپی۔ کاپی کسیں شیپ، گڈی آرتیں بنا دا۔ ہاں۔ ٹھیک ہے، اے شیپ مئے دوئیں آتکوں۔ ایش کہ مانی رنگا دوں، شیپا کلرا دوں، یکیا دیاں سیاہیں، ایش کہ دوں زردیں، یکیا دیاں، ایش کہ دوں سیاہیں، ایش کہ دوں زردیں۔ نیل نہ دونی، نیل رنگ داتیں۔ نی مار نیم آئے کے کرزیں، نیم وسی نہ مگد کھرگی کا ترونجنو۔ کھرگی چکا اولا چکا، شے نشان چکا، اے انگ نشان کلک تے ابھی چکا چکا۔ اے کاپی کسیں، کاپی آرتیں، کاپی آرتیں، اشکا کساں کنو دا۔ اے کساں کنو دا۔ اے۔ ایشکا رنگا دوں بنا۔ رنگ ایشکا دوں۔ اے رنگ نی۔ ہاں، نی مئے گورا فائنل ہے۔ اے فائنل بیثو۔ ایشی شیر ما یکی تھی کروں برابر کنو۔ یکی مرگیں شیپس ہے۔ اے شیپس ما آڑتو۔ ایشا گندے شیپس آ ہم نارگوں ایش۔ سبزنا کتری اندرا کنگونی۔ ایش کاشی کتری اندرا کنگونی۔ ہاں۔ گندے تیشا۔ ایش ہے۔ اے برابر کنونی ما۔ اے کتے ہم زکسا ہیں۔ ایشی کمن ما رنگ دوں۔ اے رنگا دونی، نا، گولڈن رنگا دونی۔ اے رنگ ما داتو۔ ایش۔ نی اے رنگا دونی، اے رنگ ما داتو۔ ایش کیانی بروں بیک آ، اولا فرنٹ چکاریں، ٹو بیک چکاشاں کلک سیں، ٹو بیک کلک چکاشتو پداشتو۔ نی گندے باز سوہنے گا زڑتو، مئے گا کور لگتو۔ تو دوستاں، ما نی ایشی چکافتی گا ایشاں جوڑ نگوں۔ جوڑ نگا شے ما ٹیکس لکھنی۔ ٹیکس ما ترسو قلم چکا پنسل چکا نشان چتو، ترسو پنسل نشان چکا چتو۔ ایشی افسیا ڈیلیٹ کنو۔ سی سکرین ریکارڈر کتری کمن کرگا بروں۔ مالف بین چکا افسیا نکا کلک سو۔ کوہ سلیمان ما لکھوں۔ کوہ سلیمان ما لکھتو دا۔ کوہ سلیمانانی ما سائز ہم نہ کنو سیگا۔ شا تکنا برے تے شافتی کا چکر تیز یا گن گفتی چینل آ جوڑنے۔ اچھا۔ اے مئے چینل جڑ گیا دا۔ ہاں، کوہ سلیمان۔ اے اتکو داں۔ ایشی ءَ رنگا دوں۔ ایشی ءَ رنگا دوں سہرنا۔ کوہ سلیمان اتکو۔ گڈیا بنا جوڑنو۔ بنا کنی چینل۔ ٹھیک ہے، اے میں اتکو بنا۔ ایشی ءَ اے سیٹ کنو۔ ایشی ءَ سائز ہم کنو۔ چینل ءَ گا۔ چینل ءَ سائز مزن کتیں۔ گندے؟ اے نیمگا چینل ءَ۔ ایشی ءَ ما رنگ دوں، ما کری نیلا رنگا ایشی ءَ دوں۔ کوہ سلیمان نیک نیامگی کا نیما لکھوں۔ شے سامڑا لکھشگیں۔ شا سکے میرے کا انگلش نیما لکھے تھی شعر گیں، شے نیما اے نما انگلش آ لکھوں، ملا شے انگلش سمجھا بھی ہے۔ کوہ سلیمان۔ کوہ سلیمان ما لکھتے شے، اے ما ایشی چکا شے ہر تو، ایش چکا ہر تو ما یبرے پہلا ایشی فونٹ آ چینج کنو۔ کوئی سی مرضی ہے فونٹ لائے تھی، ما ایشی مرضی ہے فونٹ لائے تو 5۔ اے ما لائے تو ادانی میں اے کوہ سلیمان ایشی را ما لائن دا تو۔ ایشی ترا ما رنگ دوں۔ تاں کلر آ دوں نی۔ کلر ءَ استعمال کنو سیاہ نہ دا۔ اچھا، سیاہ کلر ءَ پتہ شے تیشا سمجھا نو، چلو بنا شے سمجھا بے۔ ایشی ءَ ما سٹروک آ دوں۔ سٹروک آ دوں نی سویس نا۔ بنا سٹروک سویس نا کہ شے سمجھا بے سٹروک چی ہے۔ سٹروک ایشی ءَ دری چنڈاں سویس کاں۔ گندے حرفا ڈال کاں سویس کاں۔ ایش۔ اے میں اتکو دا۔ ایشی ءَ پدا نی ما فیا دوں HD۔ گندے، ایشی ءَ بہت اور مطلب شے کردے گانوا ڈالیں لکھونی۔ کردے ایرگیں ٹوک لکھوں۔ دیمی آدمی افسی پلاہ متوجہ کاں بلاں۔ فونٹ نیما ما اتکوں۔ فونٹ ما ترس افسی مرضی ہے۔ فونٹ منتخب کسو۔ میں فرضی ہے فونٹ کو نکھا داں۔ میں فونٹ منتخب بیسو نی میں ایشی ءَ سائز ہم نکنو برساں۔ اے میں سائز ہے۔ اے گندے، ایش، اے مگہ سائز ہیں دا۔ ٹھیک ہے، ما فی ایشی ءَ سائز مزن کسو۔ نی ما ایشی ءَ رنگ دوں سیاہنا۔ پدیگا میں رنگ سیاہنے۔ نی ایشی ءَ کل یہ طرح کستے مطلب ایشی سٹروک کا دوں نی۔ سٹروک کا ما سویک نونی کو اور اون کہتا کہ سویک رنگ آ دوں نی۔ اے مگہ سٹروک آتکو۔ ٹچی ءَ۔ ٹھیک ہے۔ کوہ سلیمان HD۔ اگا طرف دیگا چینل آ لکھو کلو۔ تکنا برسیں گا اور آگو نکھا۔ اے چینل لکھتے ہیں دا۔ چینل آرتے ہیں صاحب کہیں دا۔ سائز کتی ہم زنی سائز اکساں کنونی جو نکھا۔ اے ما سائز اکساں کنونی۔ سائز ما اکساں کسو۔ نی سیاہ رنگ آ دونی با۔ سیاہ رنگ داتا ہے۔ فونٹ آ چینج کنو۔ فونٹ آ کنو کنگچی 5۔ کنگچی 5 فونٹ کسیں سی۔ کتری سائز گد مزن بیتی سائز گد کتری اکساں کنونی۔ اے ما ایشاں جڑسو چینل۔ نی دوستاں، ما سی ایشی ءَ کروں بنا۔ ایشی ءَ شا رنگے تی ہر گیں شے دستیں لکھی، ہر گیں رنگے فٹ کنے۔ آ ہمیشہ کرا پلس نیما ملی۔ کوئی فوٹو ہے، کوئی رنگے، کوئی تیشے۔ نی ما ایشی ءَ شے پلس آ شے پدی پلان شان چکا سو۔ دو شے آتے save as project, save as image. Project تو کسے سیو کنے یا تو امیج، ما امیج سیو کنونی۔ اے میں امیج سیو بیسو۔ ہاں، سنگتاں شانی دیسو۔ ایشی ءَ پدا نی ما شے دشت کٹ سو۔ نی ما شتو انشاٹ نیما۔ انشاٹ کھول سے۔ انشاٹ ہمیں اولا ویڈیو سیو بھی سنگتاں۔ لہذا ما کائن ماسٹر ویڈیو ایڈیٹنگ اور ایپس کھول سو۔ کائن ماسٹر، انشاٹ، یہ کر دے کستوں ویڈیو ایڈٹ کنو، یہ باز اور بہترین ایڈیٹنگ یہ کنو۔ لہذا کائن ماسٹر کتری ٹائم آ گریں اوپن بھی کیا وسنا۔ شات سلیا گون کیش کیا تکے۔ اور انشاءاللہ شافی چینل وسنا و ٹیکنیکل ویڈیو گڈا جوڑنے۔ شر کوئی کسا من نہ چیک نگی نوی۔ نی دوستاں سنگتاں، ایدا تک کہ ما اشکیا شر رنگ داتو، کتریگے جوڑتو، ما شر مختصر طریقہ صرف دیگوں۔ مختصر طریقہ نے ما اشی چکا سگا نی رنگے دوں۔ اے کلر چکا ما تو اشیا ما نیلے رنگ داتو۔ نیلے رنگ داتو براتاں۔ نی ما کاروں ما فوٹو کا سگا لوں سروں۔ آ فوٹو مار بکو ملی۔ ایشے میں فوٹو آت پدا۔ ایشے ماسی فوٹو آت تو اولی۔ نی ما اشکے بنا سبز رنگ پاسانی ختم کنوں۔ سبز رنگ ختم کنگ واسطے نا مار گیا کروما کی نیما، ایشے کروما کی شریعت کو۔ کروما کی ما اوپن کتو، کروما کی نیما ما سبز رنگ گول تو۔ ایشے سبز رنگ چکا چے۔ اے میں کروما کی گولش تو، میں شیری رنگ راز نے، لہذا ماسی شیری بیک گراؤنڈ ماسی سور کنگو۔ بلا میں جوانی کا فٹ بی۔ ہاں۔ ایشے نی میں دا یاد کو، ایشی نی ماسی ہر گا کنو۔ ہر گا کنو نی اے۔ نی اے یاد کو۔ اے میں اوور آل اینیمیشن نے ما ایشی چلائیں تک نو۔ اے چلائیں رہی تھا اوور آل اینیمیشن نے ما۔ فلکر بی، پلس بی، جٹر بی، شا ہر گا کنسی، بلنک بی، یا شے اے کاؤنٹر کلاک بی، ڈرافٹنگ بی، فلوٹنگ بی، رنگ بی، اے رنگ رازا چلی ایشے۔ اے رازا کوہ سلیمان چینل بدیا چلی۔ ہر گے طریقہ شا تی طریقہ چلے نسی۔ تو دوستاں سنگتاں مختیں ویڈیو مردے سے اجازت سی، چینل وسینا بہترین ہے مونوگرام یا چینل بہترین ہے پروفائل پکچر یا چینل چکا بہترین ہے سی سمبل نشان کرگا لاگ وسینا چینل کا۔ یہ بہترین ہے واہ۔ فوٹو ایڈٹ کرے جوڑنے شر کسی ضرورت ہی نہیں۔ اے ایپساں یاد کرے شر نام ہمیر کا بہترین نہ جوڑنے۔ تاکہ شے چینل ءَ ہر انداز سمبل نشان مشہور بی اور شے چینل ءَ جہاں چکا پیس مزید مئے بلوچ براتانی گا۔ تو مختیگیں ویڈیو ءَ مسی سنگت محمد خان بزدار ءَ دسیں اجازت۔ تو مئے درخواست ہیں شر مہربانی کنے مئے چینل ءَ پروفائل سبسکرائب کنے اور بیل آئیکن چکا کلک کنے۔ منتوار سنگتاں، اللہ نگہبان۔